السلام عليكم ورحمة الله. بالنسبة للناس ماكسي في السنة الأولى من التعليم الثانوي الإعدادي، يعني السابع دولي، عندنا لاباج 28، لاباج رقم 28. إذن التمرين رقم 20 هو تمرين رقم 20. سؤال: soit AB un segment tel que AB est égal à 4 centimes et I son milieu. Faire une figure puis construire les points. غندير la figure ونرجع. هذه هي la figure. هذا هو le segment AB. AB وهذه I هو le milieu، وهنا كاين التساوي، يعني هنا كاين 4 سنتيم. Faire une figure et puis construire les points E, F tels que EA est égal à EB est égal à 6 centimes et FA est égal à FB est égal à 8 centimes. بما أن EA تساوي EB وكتساوي 6 سنتيم، دونك راه هاد النقاط هادو غادي ينتميو لواسط القطعة، هاي الميدياتريس ديال هاد القطعة هادي غادي نرسمو، لأنه ضروري أنه ينتميو لوسط القطعة، حيت ما يمكنش إلا بواسط القطعة. نحاول نوضح الصورة ضروري باش تبان لكم. غندير الميدياتريس وسط القطعة، الميدياتريس ديال السيغمون هو هذا. دونك EA تساوي EB تساوي 6 ديال السنتيم. غادي نقرب باش تشوفوا 6 ديال السنتيم. غناخد 6 سنتيم، هي هذه بالبيكار، دائما نخدموا بالبيكار. 6 ديال السنتيم، 6 سنتيم اللي هي EA تساوي EB تساوي 6 ديال السنتيم، يعني EA تساوي EB هي هذه. هذه هي E، ما أمكن نجيب، هي هذه هي E، و F تساوي FA تساوي FB تساوي 8 ديال السنتيم. نفس الطريقة غادي نعبر 8 ديال السنتيم من هنا حتى للصفر، هي 8 ديال السنتيم. ممكن تصايبوا مثلا 8 ديال السنتيم حتى من الفوق، راه بحال انا خدمت هنايا حيت الفوق ما عنديش كيفاش ندير. هذه او وهذه اف، او اي او و اف. سؤال: vérifie avec une règle que les points E F sont alignés. oui ils sont alignés، هما هادو كينتميو لنفس الضغوات. oui عندنا deuxième bon D c'est vérifié. C c'est vérifié. oui I, E et F sont alignés. Vérifie avec une équerre que EF est perpendiculaire à AB. oui EF avec un équerre هذا بالميزوات فعلا راهي perpendiculaire، ها هي perpendiculaire à AB. donc D هذا C et D. EF est perpendiculaire à AB، perpendiculaire على AB اولا الحامل ديال هذه القطعه اللي هو AB. بحال تمرين رقم 2. السؤال رقم 2. هذا السؤال رقم 1، الشق الاول. السؤال رقم 2. alors déplacer un point M sur la droite
EF puis vérifie que MA est égal à MB. أي فين ما حطينا M يا هنا يا هنا يعني كتبعد بنفس المسافة على AB. Pour toute M, toute point M اللي كتنتمي ل EF, c'est que EM est égal à FM. EM était MA, pardon. MA est égal à MP. MA est égal à MP. Alors, تمرين رقم 21. تمرين 21. كنتاسف التلاميذ بعض الخطرات تنقول لهم راه هاني نزلت، فعلا كنكون نزلت، ولكن مع الويفي كيكون بعض الخطرات ثقيل. داكشي علاش كنضطر انني ننزل بالليل باش يلاه مع بالنهار كنلقاهم في الصباح نزلوا. كنزل بالليل بزاف لانني الا نزلت بالنهار على الاقل كتسنى واحد 6 ولا 7 ديال السوايع عاد كينزل لينا التمرين 21. soit A B C un triangle. Tracer la droite D passant par A. Bon, غندير هاد التريونغل هذا A B C triangle. ما قالوا لنا على زعما ما قالوش لنا شي مميزات في هاد التريونغل هذا. دونك هذا A B et C. A B C. وهذا هو اللي هو التمرين 20. هذا هو الرسم ديالو C D ou bien كاينه رقم 2. alors tracer pour A. طلبوا منا tracer la droite D passant par A et perpendiculaire à la droite BC. perpendiculaire يعني غادي نطراسيو واحد لا droite اللي هي ماره من A وعموديه على BC. على BC يجي اوكي هي هادي. هذه هي لا droite دي. سمحوا لي انا كنقيس سميتو بيديا ولكن ما عنديش حل. يعني طراسيت لا بيربونديكولير هي هادي بيربونديكولير على بي سي وماره من ا. غندير نقاط، نحاول ندير نقاط بالاحمر بي وكاينه سي، ونحاول ما امكن انني ما نقيسش التريبيي باش ما تحركش. بي tracer la droite delta passant par B et perpendiculaire à la droite AC. passant par B ou perpendiculaire حتى هي AAC هي هادي perpendiculaire à AC و passant par B هي هادي. غنحاول ما امكن نصايبها بالاحمر، نصايب ليكير ديالي هي هادي دلتا. بون دلتا هادي دلتا وهادي دي. هادي كتمر من بي والاخرى كتمر من ا. السؤال الاخر دو soit H le point d'intersection des droites D et delta. هذه هي H. هذه هي le point H. le point H. تحاول ما امكن نوضح، وثاني مره غادي نقول لكم راه اللي ما تيبانش ليه حاول ما امكن يزيد في الكاليتي ديال الفيديو من عنده دوك 3 بوين اللي تيكونوا الفوق. H est le point d'intersection des droites D et delta. يعني هذا l'intersection يعني التقاطع ديال D مع دلتا هي H. Vérifie que la droite CH est perpendiculaire à la droite AB à l'aide d'un équerre. فعلا غادي تكون عموديه لان غادي تمر من نفس النقطه CH على CH هي هادي. pardon نحاول نقرب.
ها هي غادي تمر من سي اش وراه عموديه. هذا سي اش وي عمودي، باين على انه عمودي على مستقيم ا بي. وي غنديرو وي سي اش est perpendiculaire على ا بي، يعني عمودي على ا بي، ودرناه بليكير. الوغ تمرين 22 تمرين رقم 22 دائما كنحاول ما امكن ان تبان لكم الكتابه باش نكون انا اليز الا كنت كنصايب، خصوصا الهندسه كتبغي الحركيه. عندنا تمرين رقم 22 سوا ا بي سي ان تريونغل، غنديرو ثاني ان تريونغل ميم شوز ان تريونغل مثلث كما كان، نرسمو مثلث كما كان، ماشي ديرو زعما على يجي على السطر او لا. عندنا واحد التريونغل وغادي نقراو التمرين 22 I, J et K sont les milieux respectivement des côtés BC, AC et AB. عندنا هادو هما منتصفات دي ميليو. عندنا هنا A B et C، وهادو لي ميليو ديالهم. لي ميليو الميليو ديال ا بي، فوالا غندير الميليو ديال ا بي نفس المسافه. هادي شوفوا نفس المسافه. هذا الميليو. علاش كنقاد الميليو وخليته؟ باش تشوفوا، لان كاين اللي ما تعرفش يصايب ان ميليو ديال واحد سيغمون، هو هذا. هادي تساوي هادي، دونك ا بي هي ك، هادي ك، هادي ك. دونك غنشوف بي سي، بي سي ما كنغيروش الفتحه ديال البيكار، تنديرو الميليو. عندنا بي سي، بي سي هي اي، هذه هي اي ونفس المسافه يعني متقيسه. وعندنا ا بي ا سي، ناخذوها من ا حتى هي. ا سي هو جي. هنا كاينه جي، وهنا هادو متقيسين حتى هما، يعني هادو هما منتصفات ديال لي سيغمون. سؤال تراسي لي droites ا اي. on va tracer les droites ا اي ا اي ا اي. فوالا غادي نطراسي هاد ا اي، وغنطراسي بي جي، tracer BG, et je vais tracer le C, CK. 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 Que peut-on dire de ces trois droites? Que peut-on dire dans ces trois droites? Pour la question 2, que peut-on dire de ces trois droites? Ces trois droites ont le même point d'intersection. Les trois droites ont le même point d'intersection. Il y a H. H.
غنمشي للتمرين رقم 23. تمرين 23 هو هذا. recopier la figure suivante. هذه هي la figure 23. غادي نرسم تاني. هذا هو الرسم. كاينه A، كاينه B، كاينه C وكاينه D. B و C et D. التمرين تيقول هو tracer les droites A B et C D. placer le point. ها هو طراسيناه. غادي نطراسيوه نزيدو فيه شويه في الطول. et C D et C D. هذا وكاين سي دي. سي دي هذا هو سي دي. اوكي. سؤال رقم بي. placer le point E l'intersection des droites A B et C D. placer bon l'intersection غتجينا الفوق معليناش غادي نكمل. يطلبوا منا الانترسيكسيون دونك هي هذه. غادي نصبروا حتى نكملوا. باردون. هذه هي الانترسيكسيون ديالهم. هي نقطه التقاطع اللي هي او. هانتوما فين كاين. هذه هي او الانترسيكسيون دو ا بي اي دو دي سي. هذه هي رقم. كاين دابا هنا السؤال ا اي السؤال بي. السؤال رقم 3 هذا بالنسبه للاثنان. السؤال رقم 3 tracer les droites AD et BC. on va tracer AD et BC. غير ما يقولوش لينا التقاطع حيت التقاطع واخا تبعناهم ما درتش بحساب. هما هادو AD et BC. AD et BC هما هادو. placer le point F l'intersection des droites AD et BC. غادي يجيني صعيب كيفاش نبلاصي. غادي ديروا الرسم شويه صغير باش ديروا نقطه التقاطع ديال هادو. غيتلاقاو ليسونسيال. نحاولوا ما امكن بعيد ديروا الرسم شويه صغير. انا غادي يتلاقاو هنايا مي في الجهه الاخرى هي اف. نتوما غديروا الرسم صغير. انا كبرت شويه هاد القاعده هادي. نتوما غتصغروها شويه. انا كبرتها نتوما غتصغروها. غادي نحاول ما امكن انني هذا نعاودو نديرو صغير. نجيب غير لاكو. غادي نحاول نجيبهم شي شويه هكا. ا دي و بي سي. نجيب بي سي هكا. نجيب سي هنا باش دغيا يتلقاو ليا. راني عدلت انا غير في درت سي جبتها هنا دي حيت ملي كنت غادي ندير او ما جاتنيش هي هذيك. دونك هذا هو الرسم النهائي. هذا هو الرسم ديالنا النهائي ديال بي و سي و ا. هذه هي الانترسيكسيون. هذه هي اف جاتني اف هنا. دونك بي هو هذا. تراسي لا دروات او اف. لا دروات او اف هذه هي او اف. غادي نطراسيها. هذه هي لا دروات او اف. كتبان لكم. نحاول انها تبان. هذه هي الانترسيكسيون. هذه اف وهذه هي او. ها اف وها او. هي لا دروات او اف. هي غتبان لكم مزيان.
EF حيت الرسم راه كبير. Alors tracer la droite D1 passant par B et perpendiculaire à EF. La droite D1 passant par B وعمودية على EF. هي هذه، ها هو هي B وهي EF، وغندير العمودي عليها، غنديرها بالكحل اولا بالازرق، واحد فيهم باش يبان لكم. هذه هي لا بيربونديكولير العموديه، كنخدم ليكير ديالي، وهذا هذه هي دي. نتوما راه ترسموا، خصكم ترسموا بالقلم، انا كنرسم بالستيلو باش يكون واضح. هذه هي لا بيربونديكولير مره من بي. وطلبوا منا ايضا tracer la droite D2 passant par C perpendiculaire à EF. غادي تمر من سي، هي هادي، غنجي من هنا من هاد الجهه عادي جدا نفس الطريقه. هذه هي سي، غنكمل لا perpendiculaire، هي هادي على EF، و هذه perpendiculaire على EF، ومره من C perpendiculaire على EF، ومره من B. Alors que peut-on dire على D et D1؟ هذه D1 وهذه D2. La justification قال لنا 7 justifie que هذه 6 هذه 5. Donc 4 on a tracé la droite EF. Justifie, que peut-on dire على les droites D1 et D2. D1 مع D2 sont parallèles. D1 est parallèle à D2. Pourquoi? La justification, puisque D1 perpendiculaire à EF et D2 perpendiculaire à EF, puisqu'on sait que deux droites perpendiculaires à la même droite sont parallèles. Donc, d'où D1 est parallèle à D2. Parallèle à D2. عندنا 24. قال لي 24. Tracer un segment AB tel que AB est égal à 12,5,5 et placer le point H sur AB tel que AH est égal à 4,5. On a AB, segment AB هي 12,5. Voilà, 12,5. هذه هي 12. Voilà, 12,5. douze et demi هي هذه هي A à B, un segment de 12 et demi de centimes, 12 et demi de centimes, et le point H tel que AH est égal à 4 et demi. هذه هي AH 4 et demi، هي هذه AH 4 et demi H sur AB. H. سؤال: tracer la droite D passant par le point H et perpendiculaire à la droite. La perpendiculaire نديرو من جهتين كما بغينا. ها هي لا perpendiculaire العمودية، هذه هي D. D est perpendiculaire sur AB، perpendiculaire sur AB et هي D ومرة من H. Et 3, on a 3, trace soit C, un point de la droite D tel que CH est égal à 6 centimes. CH est égal à 6 centimes. هيا CH هي 6 ديال السنتيم. دائما انا كنفضل نخدم بالبيكار تيكون احسن. غندير نكمل. هذه C, le point C. CH est égal à
que représente le point H pour C. شنو كيمثل؟ هو الإسقاط الإسقاط العمودي، الإسقاط العمودي. H الإسقاط العمودي H et هذا et le projeté H هو le projeté orthogonal de C. Le projeté orthogonal de C. Le projeté orthogonal de C. Orthogonal de C. Soit C un point, placez le point P sur la droite. C'est H, pardon, ملي كنرسم كيمشي ليا هذه هي، هذا هنا C 6 وهذه هي H et le projeté orthogonal de C. Orthogonal de C. Ce que représente le point H, placez le point P sur la droite. CH tel que BP est égal à AC. BP est égal à... Et BP, placez le point P sur la droite. CH tel que AC. ندير بعد على droite AC. غادي نرسم AC. AC هادي، وقال لينا بي بي موازيه ل AC. دونك بي غتكون لهاد الجهه، ما غاديش يقدني، ما غاديش يقدني هذا. بون خاصني نهبط شي شويه بي. علاش؟ لان بي غادي تكون لهاد الجهه، بي غادي تكون من الجهه الاخرى، vérifiez avec la règle que BC est égal à 10 centimes et AC est égal à 7,5 centimes. Je vais voir BC. غادي نشوفو BC هي هنا 10 centimes، oui 10 centimes، و AC est égal à 7,5 فعلا 7,5. C'est vrai que عندنا BA BC est égal à 10 centimes et AC est égal à 7,5 7,5 centimes. Vérifiez avec une équerre que AC est perpendiculaire à BC. AC est perpendiculaire à BC. On va voir que AC وحده هي P اللي ما درتش حيت كاينه من الجهه الاخرى. Bon, avec l'équerre غادي نشوفو que oui non D ناحية 3 D AC est perpendiculaire à BC. AC est perpendiculaire. Montrez que نبينو على أن BP est perpendiculaire à BC. On a BP est parallèle à AC, et AC est perpendiculaire à BC. Alors AC perpendiculaire à BC et BP est parallèle à AC، d'où يعني BP حتى هي راها عمودية على BC لأنهما راه متوازيين. هادو هما تمارين ديال الصفحة رقم 28. كنتمنى أنني نكون وفيت بالوعد ديالي التلامذ اللي بغاو الصفحة 28 من الماكسي pour la première année، la première AC 7 دولي. وشكرا لكم على التعاليق ديالكم التحفيزيه والايجابيه، وكنتمنى ان الا عجبتكم القناه انكم تبارطاجيوها مع الاصدقاء ديالكم، وشكرا لكم. وبالنسبه للاخت اللي طلبت مني او التلميذه اللي طلبت مني الصفحه 83 او هي 83 بلاتي 83 84، راني غادي ننزلها في هذه العطله ان شاء الله.
من هنا لليل ان شاء الله غادي ننزلها. فوالا هي هذه اصلا بعدا 83 راه فيها لي سوليوشن. دونك 84 هادو هما لي زيكزيرسيس. باردون لي زيكزيرسيس هي 84. دغيا تقطع هذا معليش. 84 عندنا. هادو هما لي زيكزيرسيس اللي غندير. اما 83 راه هما سو سون ريزولو زعما عطاونا لا سوليوشن. وشكرا لكم على التتبع ديالكم.